همدیاران عزیز، من از اکای فرخ دورتر رفتم. یادداشت میکنم که ناحیه جیهون است و باغ پیسته پروری. درخت پیسته رو بینید. خیلی پیسته بستگی. همدیاران عزیز، در تاجیکستان به غرض از غر ممکن تا بالا پامیر دیگر در همه جا پیسته می شود. این برگشت ریخت است و من همه اکای فرخ گفتن که از دست بیابی، من میدونم که از دست بیابی کمبودی هم دارد پرورش این پیسته. یکی کمبودیش از سببی مجبوری به آب بودن، یگانه کمبودی به آب، دویم اگر همین در مبینش هیچی نکورید، یونشقا و علف نکورید، شودگار کرده دویم خاکی کرده مونید، تگش یگان علف نروید، اگر بهترین با پیسته می شود. این از سبب مجبوری که علف گیرن مول دارن با یونشقا کوریده گستن زیر زمین و این یونشقا رو میگیرن، بیده رو میگیرن برای هوای. این ضرر دارد به این درخت. با این بینید تگش اگر همین در ترکیه دیدید زمین چخیل بود، من نوار نشان دادم، زمین تازه کردگی، خوشروی کردگی، جوف کردگی، همه موندگی. اگر این رو هم همیخه کنیم این بهترین می شود. من بینید چخیل بسیار بستگی، قسم بالاش سرخ شده است و این با دیگر سرد چی بالا. این بینید همسوتان دیاران عزیز، این پیسته ها رو بینید چخیل بسیار بستگی. آخه میتواند که شده است که ما میتونیم که پیسته پروری رو بینید. و اینجا بینید چه بستگی. همدیاران عزیز، بیاید پیسته دار کنیم گرد و اطرافمون رو. در حولی همون 5 تگی 6 تگی شنونیم. اگر این 10 کیلو تیاد، اگر 50-60 کیلو، باور کنید این من این یک قسمی که نبستش این نرینه می باشد. من این نرینه می باشد، گل میکند و نمی بندد. این نرینه و اینش مادی نه. اینو بینید چه بستگی. فقط پیسته خالی میتواند در چشمتون بینید. دیدید 1 کیلوش 170 سومی گفتن میفروشن. ها اکای فرخ در اون اینترویو پیشنگی گفت که 1 کیلوش 170 سومی میفروشد. 170 سوم این پولی کمه 1 کیلوی پیسته. همدیاران عزیز، به کدام نهاد پیسته در کار مراجعت کنید. من در ماه نوامبر پول جمع میکنم، پولی خواهشمندان رو. نه حاضر من همین 3-4 تاشه چینده در شما تازه کده نشون تیم چخیل کلام کنم. همدیاران عزیز، یعنی پیسته رو من تازه کردم. دیدید چخیل پیسته. همدیاران عزیز، اکای فرخ گفتن که 1000 دونه 1000 نهال هم خیلی پیسته دارن. 10 کیلوگی میبندد، کمش 10 کیلولی نه 10 سال 12 سالش دست میگردیم درختاش رو. اکن خودتون فکر کنید گفت که 15 دلاری میفروشم. انکو فکر کنید که 10 تونه رو 15 دلاری حساب کنید. 10,000 کیلو 1.5 میلیون دلار. همدیاران عزیز، خدا برکتش نصیب کند به همین اکای فرخ، به همین پیسته پروریشون. من اینجا با هم یک تنه رو یک تموده بوده است و اینجا با یک پیسته دیگه. این همدیاران عزیز با یک نمود نوی دیگه، اینش با سفید ترخ، اینش هم بسیار بستگی، سر با گوش پیسته بستگی. این دیگر نو سورتش اینو بینید. این اکای تویر رو مثلا از اکای تویر شما هم زمین دارید، در نقشه هست که پیسته کارید زمینتون ده؟ زمین ما در پیسته هست، اینا 5 سال شد نوازی. 5 سال چند هکتار داره؟ ما زیاده از 40 هکتار داریم. 40 هکتار داره. خدا خواه پیشش میبستگیست به نزدیکی؟ از سال دیگه انشالله. از سال دیگه میبستگیست. در دیگر منطقه ها زمین شما؟ همینجا همین کم ترک بالاتر. ها کم ترک بالاتر زمین شما پیسته پروری. این سبب همین نزدیک همین باغ. همدیاران عزیز، من اکای تویر که با ما همراهی کرد آورد من اینجا، این کس هم باغ پیسته دارد و از سال دیگه پیسته هاش با بهره درآمد است. ببینید من پیسته ببینید، پیسته یک میچینید ریخته میرود. اینو ببینید
ҳамҷорон азиз ба кӣ доказат кунам ман чӣ доказат кунам ки писта мешудааст дар тоҷикистон дигар доказательство дар кор набудагист бизнеси калон будааст пистапарварӣ ҳамҷорони азиз ман як дарахти ниҳоят хушрӯро дидам баравай пешамон омода шудам ин пистаро бинед чӣ хел бастагӣ мана ҳамҷорони азиз ина бинед дар тоҷикистон хеле пистазораша якум маротиба дидам ина бинед инаша бинед мана инашро бинед ана инашро бинед и сар то ба гӯш писта бастагӣ ҳамҷорони азиз дар ҳамин ҷо ман навори пистаро аз боғи акаи Фаррух тамом мекунам худатон ба чашми худатон дидед чӣ хел дар тоҷикистон писта мебаст аз мана бинед барг надорад ғарқи ҳамин писта ин ба гумонам 10 кило не як 15-20 кило дорад ана барои ҳамин муроҷиат кунед мо ба шумо ҳатман пайвандиашро мебиёрам ки дар 3-ум сол барои шумо писта бандад ҳамҷорони азиз дар паноҳи худо бошед бо гурӯҳи Ангурбабоғ бошед